زری توپان بپرجوائے اثرات بلوچستان ءِ تیاب دپی شہر اورماڑہ ءَ ہم گندگ بوتگاں۔ اورماڑہ ءِ دیمی زر ءِ تیاب ءَ گورم چست بوتگاں۔ دریائے آپ پش کمپنی، مین دگ، دکان ءَ ابید جونا لین میتگ ءَ ہم پترتگ کہ چرائی ءَ چہ لس مہلوک پریشانی ءِ آماچ بوتگاں۔ اورماڑہ ءِ دریا وردانی گوشگ انت کہ زری توپان ءَ چہ رکینگ ءِ ہاترا آہاں وتی یکدار وت ہرچ درچ کتگ ءُ ہشکی ءِ سرا برتگ سر کتگاں۔ چہ سرکار ءَ دنیگا تک ہچ نہ کتگ اور دیمترا نزاناں چیزے کاں یا نہ کاں۔ او البتہ متاثر تو بیتگاں، جاگہ نقصان بیتگاں، مئے آپ توکا شتا، دکانانی سامان چیز ہراب بیتگاں اور ماہیگیرانی جو کشتی ہستاں، یکدار ہستاں، یہ بھی متاثر بیتگ کافی حد تک۔ ہر یک ناودا یہ 5، 5 ہزار روپے وتی جیب ءَ چہ پر کتا داتا۔ یہ یکدران یعنی کہ کسانیں 5000 روپے شاں گتا اور مزنیں لانچانی 15,000 روپے گتا۔ ہچ پیشی رو والا گپ نہ جاں۔ سرکار مطابق ہمیش کہ یک ٹریکٹرے بیاری یکدر والا نی کم دیما سے سہولت بدا۔ انیشی آپ انچو آئے گے یکدر والا انچے مطلب سارا نہیں کہ دیما برتو بکنا۔ کار ہچ حوالے ءَ چہ بھی نیاتکا تنیگا تک مئے نیمگا۔ تو گندگا ئے کہ توپان ءَ وتی یعنی تو بگوش کہ دیم سیاہ کتا۔ تمام چشیں ماہیگیر نیست کہ آئی ءَ را نقصان نہ رستا۔ ہر کسا را وتی گنجائش مطابق نقصان رستا۔ تقریباً کروڑانی حساب ءَ ادا جو جال ایر بیتگا، ماہور ایر بیتگا، آ درستانی زیر زمین دفن بیتگا۔ اور اے یکدار جو کپتگاں تو ہمے بسمجھ کہ یک ٹرینے پٹڑی ءَ چہ بکپی آئی چے حالت بی۔ اے درو وتی پٹڑی ءَ چہ کپتگاں۔ کم سے کم یک یکدارے سر انی 30، 40 ہزار روپی خرچہ مانے کہ مانے۔ اے حالانکہ زلزلہ نہ، اشی پیشنگوئی اطلاع رستگا۔ گورنمنٹ ءَ را، انتظامیہ ءَ را بایدگی لوٹتگا کہ آ بیت کہ ما درو ہمے موجود اتیں۔ ادا اپنی مدد آپ تحت الحمدللہ ما حتی الوسانی کوشش کتا نقصان کم چہ کم مارا بیت۔ نہ، ادا آپ انچو آئے کہ مہلوک ادا پریشان ہے، ما ضلع جو اسے ادا جو مردم ءَ کاراں چیزاں مستر ما باز کم گندگ ءَ آں کہ ادا مدد نہ کنگ ءَ آں۔ فی الحال کسے نہ آئے گا ادا کہ شما ادر مدر چونا چونا آں اور غریب وتی ادر ءَ کدی ہور توکا چو زیراں چو کاراں، کدی ٹریکٹر آرگ ءَ، ٹریکٹر والا پدا شنا پیسہ گرگ ءَ۔ ہمیں نہ گوش کہ یہ مہلوک کہ غریب حالت مردم ہے اور جو اسے ما ٹریکٹر والا پیسہ وشی کرنا شنی کرا چہ مزوراں، یہ بھی مستر گوش گنا ہے شنا۔ کس نہ اتکگ، آپا مر سجے گت منارا۔ کس منی اکل ایشی مددی نہ کنگے۔ آپ کار چیز نہ، آپ توکا ہیں، غریب ہیں۔ مارا سیلاپ کشتے اور کتے۔ یک مردمے نہتے مارا نچاری میں حالے نگے کہ سجے شپا ما بیوا بنشتگوں، انچو چک میں ترانگ غریب ڈنہ در کپتگوں۔ تحصیل اورماڑہ میں اگر یہ بائفر جو ہے افیکٹ کرتی ہے اور بڑی مقدار میں نقصان پہنچاتی ہے، تو ہمارے پاس، ہم نے PDMA کے اسٹاکس میں سے جو ہمارے ضلع انتظامیہ کے پاس تھا، وہاں سے ہمارے پاس گوادر میں 1400 ٹینٹس اور کچھ 500 بندوں کے راشن 2 دن کے پاس موجود ہیں، وہ ہم آگے لے جائیں گے۔ اگر کوئی بڑی ضرورت پیش آتی ہے، ہم ڈیمانڈ کر لیں گے، PDMA مدد کرے گی اس میں۔ PDMA کی ٹیم ہمارے ساتھ رابطے میں ہے۔ ایمرجنسی ڈرگز میں ہمارے پاس 2 دن کا اسٹاک ویسے بھی 300 پیشنٹ کے لیے موجود ہے، اگر کوئی پیش رفت ہوتی ہے تو۔ اس میں پسنی میں یا اورماڑہ میں جو آرمی بریگیڈ ہے، وہ بھی ہمارے ساتھ تعاون کرنے کے لیے تیار ہے۔ پاکستان نیوی جو اورماڑہ میں، وہ بھی ہمارے ساتھ تعاون کرنے کے لیے تیار ہے۔ ان کے پاس بھی ایمرجنسی ڈرگز اور راشن ہوگا۔ اگر اللہ نہ کرے اس طرح کا کوئی سچویشن بنتا ہے تو ہم اس کے نمٹنے کے لیے تیار بیٹھے ہیں۔ اناں مرچی سیمی روچیں جو مئے علاقہ جو توپان چلگ ایں، مئے ماہیگیرانی روزگار جو مئے دریا وابستہ ایں، سئے روچیں دریا چہ اشانی روزگار بند ایں۔ اے پاکا کشی شکاراں مرچی سیمی روچیں اور PDM جو یہ دعوی کنگے جو ما ماہیگیرانا جو ہما امداد ما دئیگا یا داتگا، دنیگا تک مئے کرا سر نیا اور یہاں تک کہ ما دنیگا تک وتی چما بھی تک نہ دیستگا۔ مئے ماہیگیر یہ چیزا، یہ امدادا ہچ بر دنیگا تک سرپد نہ، نہ اشانا سر بیتگا۔ زری توپان ءَ چہ اورماڑہ ءِ دریا وردانی بے روزگار بوگ ءِ جیڑہ ءَ ابید جونا لین محلہ ءِ جاہمنندانی پریشانی ءِ کم کنگ اژدری ایں۔ ضلعی انتظامیہ لوگانی تہا جم بوتگیں آپاں در کنگ ءِ واستہ ترندیں گامگیج بزوری۔ ساجد نور، وش نیوز، اورماڑہ۔